هاجراتن أوتوبوس تسافركم كوحد عدي نابكال عد أبتجو عزلو جزء كندي رباطات كم تستجرو زي كتستوعلو تخليهم أبجد أرتنبر سب كين كون بسنك مملأ رباطات كابت مرتدونجخا ويدما على تون فتات كان مكياد تعنا غيفكا أمارير كاخد كون تخليها إزداء طبق بركة ديو أنت يكتمار رزق بالنجار على نايزبلو كتر هزب عالمنا جن بمليونات زغط أريو مغنياتو أب عالمنا عسرت حموشته فتسيم رباطات زيبلن هاجراتين زلوا إذا لومي كنده سسام مريسنا زلنا هاجر دما حانتي كابعتنيا زسته تصوري ما يبلن نزيقاتاتا ما يتقرب نتقمقا الترون بوحود متن تحت بايتاو ماي بمفحر مبزحتو جزيجن ناي بحر ماي نتجو بتكنولوجي بمصرايو مريتاجن ولدا مايك فلفل انتزيك على بخالي بلوز تفطرعو هابتي زتملأيو بندادي أب عالمنا نروسيان إيران تختيلا سالسي تزوزح هابتي تفطرعو غاز سلوا هاجريا نناي عالمنا عسرا مئتاويت عدا غاز فسس نداد دما تقوطاطر هاجراوي اقور هابتا عمتاوي منجستاو باجتان مچو درجة النبابرا حزبان نعلم زغنيو دغا بلامبادينا دليخا زي ترخبلا زتبارخت مدري إذا دما بود بحبرات هاجراتن بانك عالمن بوقعي استمسكر لايو لك كم موناكو زعم السلانة عشتو جنكا بهابتن نعبيت هاجرات عالمنا زبلت هاجرات إذا هاجر زياون لك كم أن بهابتن درجان نبابرا حزبن نعبيت هاجرات عالمنا تقبلل تبلنيا زنا سما عمقوت كتبقى أب جيوبوليتيكس عالمنا زلوات سلوا راديو أب تسمعلو غازيطة أب تنببلو تلفزيون أب ترئيلو اتسمعو اتنببو اترئيو حكيو إذا هاجرجن كم زنا سما عباي زيغاتا دما كم تزنقرلهم بزحات كي مسلهم عسرت حدا شحن حموشت 240 كيلومتر صفحاتن كلتن بشمونت مليون نبرتن ترايوم زلوا أبزي كستو على اللو زلوا إذا استتقصى قطر هزبي ناي نبرتن بر قطر هزب تهاجر هيكونن قطر هزب تهاجر كابتوم تغلالا أب تهاجر زنبرو زيقاتات نتعسر تغلت مئتاويت ترايو زشفن بغالا أباهلا كابتوم أب قرناتات زهاجر التريوم 100 سبات اتوم 8 شمونتن سدتنياتات ويدما وصعتنياتات يوم اتزاجرم كا قصر نايتوم اب تهاجر زنبرو هنداويان تراي كاب بزحي زيغاتات اتهاجر بعصفي زايد مخانيو بزح نبرت تهاجر بهاجرات كفافيلنا درجة مسنت حزو دما زيغاتات ناي تهاجر ببزحهم اب مبل رابعاي درجة مزسرعو هنداويان اتوم ببزحهم قداماي درجة حيزوم زلو خوينوم بزحهم كا 700 شحيو بانغلاديشاويانن نيبالاويانن دما كالعين سالساين درجة يحزو كاب أفريقيا دما زيغاتات جبتن سودانن ببزحي ينبرولا قل سبات كواتار قل دما قطر بمباليوم زتصوعوا أب هاجرنان قانقانانجن قطر تباهيلات تتصوع سلازي نحناون قطر بمبالينا كنتصوعا مريسنا زلنا بخناتات أير مقات زبزحان برخ عينتن بدرجان نبابرا حزبا هابتام بصفحات مريتن بزح حزبن نقشتي أب عالم بتتصاوتوت الواجن عباي هاجر تباهيلا كتقلص نتخل هاجر كتارينا لومي كندهسسا مريسنا لنا سناي مكتتال قطر أما أكلاي مبرق ويدما أب معراب إيشيا تركب بمريت مسعود عرب تراي التواسن استرفة كفلا ببحري زتخببت نشتي هاجرع أب عالمنا كابز ركبا حوس ميدا كرت مريت زلون ويدما كاب صفح بحري تحت متن براخ كاب زلون هاجرات قطر حنتيا نايت هاجر كاب صفح بحر زلوا براخ 28 سنتيمتر ترايو أب قطرجن جوبوتات رايزي كونه ولاون اتوم أبكالوت هاجرات ببزح زركبو جاكاتات زناب كم قدما روباتات فتوم يوم زيلو لعلتيس عن حموشن مئتاويت كاب كفال مريت اتهاجر برخا خوينو أب جزي حاجة دما بجمجم لعل 40 حموشتن ديجري سلسيوس مقوت يمسقبلا كلتا نتبع حموشتن مئتاويت كاب تغلى صفحات اتهاجر ترايو كحرس زغل يخون بر نتأبكر سمريتا تقابيرو زركب مليو زفسس هابتا بمتقام كم أسباير بارك زعينتو نقول قولاتان نتبرخا مريتان ناب قتلع
نتبع بيت هنصاتات مليو زركب كتماتات مولاتان ستاديوماتان دما زمناون بتكنولوجي زسرحن مزحلي ماشينات تتقيما ننبرتان بصحتان تأنجد ንኣብነት እዚ ኣብ ኔዘርላንድ ወይ ካልኦት ሃገራት ኤውሮጳ ከይመስለኩም እዚ ኣብታ በረኻ ዝኾነት ቀጠር ኣብ ሓደ ሞል ዝርከብ ሰብ ዝሰርሖ ናይ ማይ ካናል እዩ ቪላጆ ሞል እዩ ዝበሃል ናብ ቀጠር ከይድኩም ኣብታ ሃገር ዝርከብ ልዑል መጠን ሙቐት ዓቕልኹም እንተፅቢብልኩም ናብ ዝቦታ እዚ ምምፃእ ኣይትረስዑ ባህላዊ ሜላ ኣነባብራ ቀጠራውያን ምስ ዘመናዊ ኣነባብሮኦም ኣጣሚሩ ዝሓዘ ናይ ማይ ካናል ዘለዎ ሞል ድማ እዩ دوحة رئيس كتما قطر كوينا ن8 مئتاويت حزب تهاجر حقيفة زلا كتما دمايا مشحن شو منتميتن عسراتات استدكونت كتما دمايا دوحة لوم حنت كابتن أب عالمنا قلطوف عبيت زرقيا زلوا كتما تاتيا بتوم أب مأكل برخاص تهانس و سماي تكس هنساتات دما زيادات فلات دوحة جن نوحت هنساتات زرعيلا كتما تراي كونتن كال صباغة زلوا كتماونيا حدا كابو دما سوق واقف يبهل انتاو مأكل عداقا كتما دوحيو سوق ترجمو شو ويدما عداقا مالت كوينو واقف مالت دما دويلكا ترجم اللو بملؤو خترجم كالو دما دويلكا عداقا تكايدلو مأكل عداقا كبهالي كال بملؤتي مأكل بتعم عزاو مغارات زلوم كافتات بونن شهن استمل أخوينو الباسات نايجزا أقحتن تنتاويان نجراتن زشيت ألو زدل خايو نبرات دليخا زيت السنلو مأكل عداقا دمايو أبزا أزيا زمناويت زخنت كتما دوحة بتنتاو قدي أتهانيس أم زرعيو دكوانات سوق واقف قرما كتما يبلاشو سلازلون نخطر يوم دس سلازيبلون يفرسو يتبهلن مخنياتو نكتراويان تمالي أم زخاخرم مس صباح زتعارقم مننتهم زنقرومن تزتاتاتهم تاريخهم أتاميرو زحازبوتا سلازخونه نساتهم يعينتهم تعميتهم انتاتوون بجانو يوم زلاليو ولاتهم جيشهم زبصحو وصعتنياتاتون جنا نايتطعم عطانهم فصيمهم يوم زيرسعو عندي ناب هاجر قطر اتعاتولو منجدي حديو نسو دما عالم لخاو معرفو نفرتي حماديو نمعبلت هاجر قطر ندهسس لزلنا دقاقيمنا عالم لخاو درجاتات انت تغسنا كي تقرمو بمسارة سكاي تراكس زبهال درجة معرفو نفرت زمزن تكال ناي عالمنا زبلت معرفو نفرت زبل كبري كركب زخ عليو ازي ناب نفاريتكا اتعاتولو جيزي كتصبه ابو نابر كنفزو تبللو ترى معرفو نفرتي كونن ازيو زمناويون دابلكايو تفترأو خينو زتصنحكا قروم بوتايو ابتو بتفترأو اتكلت استملأك ازرو نزركبو اتكلتن انسساتاتن رئيخا كيتصقبكايوم بقالو زبهالو ناي عالمنا سألتن قرستن زتسرحو سنت باباويان سرحات كترئي تخل ولا دقات صريتون نصهنون ريخا سبرقيصو زيفلط بوتا زمسل انتخونه قدا حق اجن صعق سبات زلوو معرفو نفرتيو عامتاوي استاد 350 شح معالتاو دما استاد 700 برراتات يكايد بقصر حزب تراي مسن ريو دما اب عامته 2024 تراي 52 مليون زبصحو تغعزتي كانجد زخاله عبي معرفو نفرتيو 24 كيلومتر سفحات زلو خينو ازيو سفيح بمخانون جياشو كابن نابن بإقرام كقوع عزو ازيو اتقام بمخانون دما او وشتتي معرفو نفرتي اقل قلوت مقوع عزيها بابورالو قطر وناني تنايتي ابحات إرجزي نعلم لخاوي اندستر افيشن كقوت اتر زخاله منقد ايريا قطر ايرويس يبهل سمو دقاقيمو زتقاس بمخانو كابز مسرت نويح جزي زقصر منقد اير كمسل يخاليو مسكال اوت منقد ايرات مسنت اترقن جنا جماري منقد ايريو جنا 32 عامتات راي زقصر منقد ايريو بشحن شعتميتن 93 عامة مهرت بخلت ايرباس زعينة نفرت اقرقلوتو زجمرة قطر ايرويز لومي 330 نفرتي 298 معرف بوتاتاتن 48 شح سراحتنياتاتن زلوو نشدشتين اهقرات زراخب وري منقد اير كخون بقيعلو
ኣብ ቀረባ ግዜ ድማ ብጠቕላላ 96 ቢልዮን ዶላር ዘውፅኣ 210 ዝበፅሓ ሓደስቲ ነፈርቲ ንምዕዳግ ንመፍረ ነፈርቲ ቦይንግ ትእዛዝ ብምሃቡ ንዓለም ኣገርኒምዋ ነይሩ። ቀጠር ማለት ንመራሒ ልዕሊ ሓያላን ሃገራት ዓለምና ዝኾነት ሃገረ ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ክነጽጎ ዘይክእል ህያብ ዘበርከተት ሃገር እያ። መራሒ ኣሜሪካ ኣብ ጉዕዞ ዝጥቀመላ ብፍሉይ ትእዛዝ ተሰርሐት ኤር ፎርስ 1 ዝተሰምየት ፍሊት ጀት ክትርእያ ዝኣረገት ትመስል። ንኽብሪ ፈተውትና ዝኾኑ ኣሜሪካውያን ዝመርሕ መራሒ ኣይትምጥንን እያ ብምባል 400 ሚልዮን ዝዋግኣ በራሪት ቤተ መንግስቲ ብምባል እትፍለጥ ቦይንግ 747 እትበሃል ፍሊት ጀት ብመልክዕ ህያብ ኣበርከተትሉ። እታ ህያብ እተበርክት ዘላ ሃገር ቀጠር እቲ ህያብ ድማ ፕሬዝደንት ሃገር ኣሜሪካ ኣብ ታሪኽ እቲ ሃገር ካብ ናይ ደገ ሃገራት ዝዓበየን ዝኸበረን ህያብ ዝተቐበለሉ ኣጋጣሚ ብምንባሩ እቲ ፕሬዝደንት ክነጽጎ ይከኣለን። ኣብ ቅድሚ ጋዜጠኛታት ቀሪቡ ስለምንታይ ዘይነጸካዮ ተባሂሉ ምስተሓተተ ድማ ከምዚ ዓይነት ህያብ ተበርኪትሉ ዝነጽግ ሰብ ዓሻ ጥራዮ ክኸውን ዝኽእል ብምባል ይመሊሱ። እታ ነዚ ክነጽግ ዝኽእል ዓሻ ጥራዩ ብምባል ከም ዝቕበሎ ዝገበረት ሃገር ብዘይካ ቀጠር ካላ ሃገር እንተትኸውን ነይራ ምናልባት ከም ንዕቀት ሓሲቡ ምነጸጎ ነይሩ ይኸውን። ቀጠር ግን ዋላውን ኣብ ቅድሚ መራሒ ሓያል ሃገር ዓለምና ኣሜሪካ ሃብታም እትበሃል ሃገር እያ። ሃብታ ግን ኣብታ ሃገር ጥራይ ዝተሓጽረ ይኮነን። መንግስታዊ በዓል ስልጣን ኢንቨስትመንት ቀጠር ንኣብነት ብዓለም ደረጃ ኣስታት 530 ቢልዮን ዶላር ዝግምገም ሃብቲ ዘለዎ እዩ። ካብቶም ኣብ ትሕቲኡ ዝመሓደሩ ዓለም ብወግዒ ትፈልጦም ሃብትታት ንገለ ምስ ንጠቅስ ኣብ ኤውሮጳዊት ሃገር ንግስነት እንግሊዝ ካብ ንጉሳውያን ስድራቤት እንግሊዝ ንላዕሊ ንጉሳውያን ስድራቤት ቀጠር ዝበዝሐ ሃብቲ ኣለዎም። ነበርቲ ለንደን እንተደኣ ኮይንኩም ነቲ ኣብ ምዕራብ ኤውሮጳ ዝነውሐ ህንፃ ዝኾነ ህንፃ ዘሻርድ ትፈልጥዎ ትኾኑ ኢኹም። ዋንነቱ ድማ ናይ መንግስቲ ቀጠር እዩ። ካልእ እቲ ኣብ ለንደን ዝርከብ ብሃሮድስ ዝፍለጥ ህንፃውን ዋንነቱ ናይ መንግስቲ ቀጠር እዩ። ኣብቲ ውሩይ ማዕርፎ ነፈርቲ ሂትሮ ድማ መንግስቲ ቀጠር ናይ 20 ሚእታዊት ብጽሒት ኣለዎ። ኣብ ባንክ ባርክሌይ ውን መንግስቲ ቀጠር ናይ 12.7 ሚእታዊት ብጽሒት ክገዝእ ክኢል እዩ። ኣብ ሃገረ ጀርመን ድማ ናይቲ ውሩይን ገዲምን ጀርመናዊ ትካል መፍረ መካይን ቮልክስዋገን 17 ሚእታዊት ኣብ ፖርሸ ድማ ናይ 10 ሚእታዊት ብጽሒት ኣለዎ። ነታ ሊዮነል ሜሲ ዝተጻወተላ ዓባይ ፈረንሳዊት ክለብ ኩዕሶ እግሪ ፓሪስ ሴንት ጀርመን መቸም ትፈልጥዋ ትኾኑ ኢኹም። ኣብ 2025 ዓመተ ምህረት ብዝወፀ ጸብጻብ መሰረት ንሪያል ማድሪድን ማንቸስተር ሲቲን ስዒባ ሳልሰይቲ ዝሃብተመት ክለብ ኩዕሶ እግሪ እያ። ዋንነታ ድማ ናይ መንግስቲ ቀጠር እዩ። ኣብቲ ኣብ ስዊዘርላንድ ዝርከብ ብክሬዲት ስዊዝ ዝፍለጥ ባንክ ናይ 7 ሚእታዊት ናብ ኣሜሪካ ምስ እትኸይድ ድማ እቲ ኣብ ኒውዮርክ ዝርከብ ፕላዛ ሆቴል ከምኡውን ኣብ ቴክሳስ ዝርከብ ጎልደን ፓስ ኤልኤንጂ ዋንነቶም ናይ ሃገረ ቀጠር እዮም። ቅድሚ ውሕዳት 10ታት ዓመታት ግን ነገራት ኣብ ሃገረ ቀጠር ከም ዝሕጂ ዘለዎ ይነበሩን። ቅድሚ 1950 ቀጠራውያን ኣብ ማእከል ምድረ በዳ ብድኽነት ዝሳቀዩ ህይወቶም ንሓደጋ ቃሊዖም ናብ ባሕሪ ብምእታው ዕንቂ ብምውፃእ ዝናበሩ ህዝብታት እዮም ነይሮም። ምግፋፍ ዓሳን ምርባሕ ገመልን ኣጣልን ድማ ተወሳኺ ኣታዊ ዝረኽብሎም ንጥፈታት እዮም ነይሮም። ልዕሊ 90 ሚእታዊት ክፋል እቲ ሃገር ምስ ባሕሪ ዝዋሰን ብምዃኑ ግን ዕጫኣ ምስ ዕዳጋታት ዕንቅን ካልእ ናይ ባሕሪ ማዕድናትን ተሓፂራ ከም እትተርፍ እዩ ገይርዋ። ኣብ 1920ታት ግን ሓደ ፈጺሙ ዘይተሓስበ ነገር ኣጋጠመ። ጃፓናውያን ነቲ ተፈጥሮኣዊ ዕንቂ ናይ ምፍራይ ንጥፈታት ብቴክኖሎጂ ተሓጊዞም ከውፅውን ብዙሕ ዕንቂ ብምውፃእ ብብዝሒ ናብ ዕዳጋታት ዓለም ብምቕራብን ብሕሱር ዋጋ ብምሻጥን ንዕዳጋታት ዓለም ተቆጻጸርዎ። በዚ ምኽንያት ድማ እቶም ካብ ቀጠር ዝወፁ ዝነበሩ ዕንቁታት ጠለብ ሰኣኑ። በዚ ምኽንያት ድማ 1920ታትን 30ታትን እቶም ኣብቲ ግዜቲ ብዙሖም ኣስታት 25,000 ሓቢሉ ዝግምገም ዝነበረ ቀጠራውያን ልዕሊ ዝኾነ ካልእ እዋን ናብራ ኣዝዩ ዝኸበዶም ግዜያት ነይሩ።
ኣብ ምውጉሕዩ ዝጽልመት ከም ዝበሃል ግን እቶም ኣብ ታሪኾም ክልተ ዝኸበዳ ዓሰርተታት ዓመታት ዘሕለፉ ቀጠራውያን ብ1939 ዓመተ ምህረት ንዕጫታ ሃገር ሓንሳብን ንሓዋሩን ዝቐየረ ዕቑር ሃብቲ ተፈጥሮኣዊ ጋዝ ካብ ከርሲ ምድሪ ሃገር ክወጽእ ጀመረ። ሕማቕ ዕድል ኮይኑ ግን ናብ ዕዳጋ ከተቕርቦ ይከኣለትን። እቲ ምኽንያት ድማ ኣብታ ኣብ ከርሲ መሬታ ነዳዲ ዝረኸበትላ ዓመተ 1939 ካልኣይ ኩናት ዓለም ብምውልዕ እዩ። እቲ ነዳዲ ናይ ምውፃእ ስራሕ ድማ ክሳብ 1950ታት ተጎናደበ። እቲ ኩናት ተዛዚሙ ዓለም ጸጋታታ ኣብ መዓላ ከተውዕሎ ምስ ጀመረት ድማ እታ ቀዳመይቲ ተረባሒት ክትከውን ዝኽኣለት ሃገር ቀጠር እያ ነይራ። እታ ኣብ ግዚኡ ኣብ ትሕቲ ግዝኣት እንግሊዝ ዝነበረት ቀጠር ድማ ኣብ 1950ታት ነዳዲ ውፂኣ ኣብ ምሻጥ ንድኽነት ሓንሳብን ሓዋሩን ተሰናበተቶ። ብ1971 ዓመተ ምህረት ቀጠር ካብ መግዛእቲ እንግሊዝ ናጻ ወጸት። ህዝባውን ሓድሽ ምዕባለን ዘግይጽ ናብራን ዘምጽእ ቁጠባዊ ሰውራ ንምርኣይ ብዙሕ ዘመናት ኣይተጸበዩን። ብ1973 ዓመተ ምህረት ዓመታዊ ኣታው ነፍሲ ወከፍ ቀጠራዊ ናብ $1,200 ዓበየ። እዚ ቁጽሪ እዚ ቅድሚ እቲ ሃገር ነዳዲ ምርካባ $35 ጥራይ ምንባሩ ምስ ፈለጥካ ድማ ማዕረ ክንደይ ዕብየት ከም ዘምጽአ ክርዳእካ ይኽእል። መንግስቲ ተሃገር ውን ብዙሕ ግዜ ከየጥፍአዩ ኣብያተ ትምህርቲ፣ ትካላት ወሃብቲ ጥዕና፣ ጽርግያታትን ካልእ መዓልታዊ ንጥፈታት ክውዕሉ ዝኽእሉ ልምዓታውያን ትሕተ ቅርጽታት ንህዝቢ ተበጻሒ ክገብር ዝጀመረ። ሎሚ ቀጠርን ቀጠራውያንን ማዕረ ክንደይ ሃብታማት እዮም ንዝብል ሕቶ ንምምላስ ሓደ ኣብነት ከነርእየኩም። ኣብ ካልኦት ሃገራትን ሃገርናን ሽላ ወይ ጽግዱም መንጢልካ ናይ ምኻድ ኣመል ዘለዋ ናይ ሕማቕ ተግባር መመሰሊት ዑፍያ። ኣብዛ ብግርምቢጥነት ዝተመልአት ዓለም ታሪኽ ሽላ ግን ኣብ ታሪኽ ሃገረ ቀጠር ብደሚቕ ቀለም ዝተጻሕፈ እዩ። በደዊናውያን ንብዙሕ ኣሽሓት ዓመታት ንሽላታት ከም ቀንዲ መሳርሒ ሃድንዮም ዝጥቀሙለን ነይሮም። 95 ሚእታዊት ካብ ጠቕላላ ስፍሓት ሃገረ ቀጠር ምድረ በዳ ብምዃኑ ኣብቲ ቀደም ግዜ መግቢ ሃዲንካ ምምጋብ ከምቲ ኣብ ካልእ ክፋል ዓለም ቀሊል ኣይነበረን። ሓያል ሙቐት ዘለዎ ምድረ በዳ ብምዃኑ ድማ ብእግሪ እንዳተጓየኻ ክትሃድን ዝሕሰብ እውን ኣይነበረን። ንበደዊናውያን ድማ ንኻድኑ ካብ ገዛኦም ክወጹን ከለዉ ድራር ዕለቶም ከም ዝረኽቡ ውሕስነት እትህቦም ሓንቲ መሳርሒት ወይ መሓዛ ነይራቶም። ንሳ ድማ ሽላ ወይ ጽግዱም እያ። ሎሚ ግን ህይወት ቀጠራውያን ብፍጹም ተቐይሩ። ድራር ዕለትካ ንምምእራር ሽላ ሒዝካ ናብ በረኻታት ምኻድ ታሪኺ ኮይኑ ይኹን እምበር ቀጠራውያን ወጊሒልና ኢሎም ነቶም ሕማቕ እዋን ዘሳገርዎም ሽላታት ኣይረስዕዎምን። ሽላታት ሎሚ እውን እንተኾነ ኣካል ህይወት ቀጠራውያን እዮም። ኣብ ገዝኦም ድማ ሽላታት ምዕባይ ኣገባብ ሃድን ምልማድን ኣብቲ ዓመታዊ ዝካየድ ውድድር ሽላታት ድማ ሒዞሞም ክመጹ ምርኣይ ሃገራዊ ባህሊ ከምኡውን ውልቃዊ ናይ ክብሪ ጉዳይ ቀጠራውያን እዩ። ሽላታት ልክዕ ከም ኩሉ ቀጠራዊ ዜጋ ብስሞም ዝተሓትመ ፓስፖርት እውን ኣለዎም። እቲ ፓስፖርቶም ድማ ናብ ኩሉ ዋናታቶም ዝኸድዎ ቦታታትን ሃገራትን ምስኦም ንኽኸዱን ካብ ዘይሕጋዊ መሸጣ ሽላታትን ድማ ይከላኸለሎምን ይጠቕሞምን። ሓደ ሽላ ድማ ናይ ሃገረ ቀጠር ፓስፖርት ንምሓዝ ኣብ ሃገራዊ መፍረ ሽላታት እቲ ሃገር ዝተወልደ ሕክምናዊ መዛግብን ምሉእ ኣድራሻ ዋንኡን ዘርኢ ታሴራ ዘለዎ መንነቱ ንምልላይ ዘኽእል ማይክሮቺፕን ናይ እግሪ ቀለቤትን ዝተኣስረሉ ክኸውን ኣለዎ። ኣብ ቀጠር ዓመታዊ ውድድር ሃድን ሽላታት ይካየድ እዩ። ነቶም ሽላታት ክብሪ ንወነንቶም ሓጎስ ንምሃብ ተባሂሉ ድማ ዋናቲ ኣብ ውድድር ዝተዓወተ ሽላ 20,000 ዩሮ ይሽለም። ኣብ ግዜ ውድድር ድማ ዝሕንበብዎ መጠን ፍጥነት ንምልካዕ ተባሂሉ ኣብ ሕቖኦም GPS ይትከለሎም። ስፖርት ብምዃኑ እቶም ሽላታት ኣብ ግዜ ውድድር ወይ ድማ ልምምድ ወዲቖም ክስበሩን ብጽኑዕ ክሓሙን ይኽእል እዮም። መፈጠሮም ኣብ ቀጠር ብምዃኑ ግን ድሕነት እዞም ሽላታት ዝተሓለወ እዩ። ሃገረ ቀጠር ንሽላታት ዘገልግል ዓለምለኻዊ ደረጃኡ ዝሓለወ ምዕቡል ሆስፒታል ዝሃነጸት ሃገር እያ። እቲ ሆስፒታል ካብ ቅድሚ 17 ዓመታት ኣትሒዝዩ ኣገልግሎት ዝህብ ዘሎ ንክፍሊ ህጹጽ ረድኤት ሓዊስካ ክፍሊ መጥባሕቲ ክፍሊ ጽኑዕ ሕሙማን ከይተረፈ ዝተዋደደሉ ዓበይትን ዘመናውያንን መሳርሒታት ዝዓጠቐ ዓመታዊ ንልዕሊ 40,000 ሽላታት
ኣገልግሎት ሕክምና ዝህብ ሆስፒታል ድማ እዩ ብሕክምና ሽላታት ዝወድኡ ስፔሻላይዝድ ዝኾኑ ሓካይም ድማ ኣለዎ እዚ ሆስፒታል ብዘይካ ናይ ሕክምና ኣገልግሎት ካልእ ኣብ ጽባቐ ናይቲ ሽላ ዝውዕል ኣገልግሎታት እውን ይህብ እዩ ኣገልግሎታት ምጽራብ ጽፍሪ ኣካላቶም ናይ ምኩሕሓል ንዝተጎድኡ ክንቲታት ናይ ምትዕርራይን ምጥብባቕን ኣገልግሎት ድማ ይህብ ኣብ ዶሓ ሽላታት ጥራይ ዝሽየጠሉ ሱፐርማርኬት እውን ኣሎ ኣብዚ ሱፐርማርኬት ከዓ ተራ ሽላታት ዋጋ ወፂሎም ካብ 1,000 ክሳብ 8,000 ዶላር ይሽየጡ እታ ክሳብ ሕጂ ብዝኸበረ ዋጋ ዝተሸጠት ሽላ ድማ ናብ ንጉሳውያን ስድራቤት ዝተሸጠት ኮይና ኣስታት 200,000 ዋጋ ከም ዝነበራ ይዝረብ እዚ ድማ ሓደ ካብቲ ቀጠር ሃብታም ሃገርያ ክትበሃል ዝገብራ መወከሲታት እዩ ወጻእተኛታት ናብ ቀጠር ክኸዱ ዝገብሮም ክልተ ብቐንዱ ዝጥቀሳ ምኽንያታት ኣለዋ እቲ ቀዳማይ ምኽንያት ልዑል መጠን ደሞዝ ንምርካብ ኮይኑ እቲ ካልኣይ ድማ ግብሪ ዘይክፈለላ ሃገር ብምዃና እዩ ኣብ ቀጠር እቲ ምስ ዘስራሕካ ውልቀ ሰብ ወይ ድማ ምስ ዘስራሕካ ትካል ተወዓዒልካ ትረኽቦ መጠን ደሞዝ ብምልኡ ግብሪ ከይተቆርጾ ኣብ ኢድካ እዩ ዝኣቱ ማለት እዩ ብርግጽ ኩነታት ኣየር እቲ ሃገርን ምፍልላይ ኣብ መዓልታት ስራሕን ክሳብ ትለምዶ ቁሩብ በዳህ ክኸውን ይኽእል እዩ ንኣብነት ኣብ ሃገረ ቀጠር ስራሕ ኣብ መዓልቲ ሰንበት እዩ ዝጅምር ናይ መወዳእታ መዓልቲ ስራሕ ድማ መዓልቲ ሐሙስ እያ ዓርብን ቀዳምን ድማ ናይ ዕረፍቲ መዓልቲ ዓርቢ ከም ኩለን ዓረባውያንን ሙስሊምን ሃገራት ሃይማኖታዊት መዓልቲያ ዓባይ ዓርቢ ድማ ይብልዋ ኣብ ቀጠር ኣብ መዓልቲ ልዕሊ 8 ሰዓታት እንተሰሪሕካ ተወሳኺ ክፍሊት ክትሓትት ትኽእል እቲ ክፍሊት ድማ 125 ሚእታዊት ናይ ስሩዕ ደሞዝካ እዩ እዚ ንዛረበሉ ዘለና ክፍሊት ግን ብዛዕባቶም ኣብቲ ሃገር ኣብ ትሕቲ ናይ ግሊ ትካላት ወይ ድማ ትካላት መንግስቲ ተቆፂሮም ዝሰርሑ ውልቀ ሰባት እዩ ኣብቲ ሃገር ኣብ ትነብረሉ ግዜ ድማ ሃይማኖታውን ህዝባውን ባህሊ እቲ ሃገር ናይ ምኽባር ግዴታ ኣለካ ቀጠር ወላድኣ ወግዓው ቋንቋ ዓረብ እንተኾነ ኣብ ዓበይቲ ትካላትን ዓበይቲ ቤት ጽሕፈታትን ግን ቋንቋ እንግሊዝ ብሰፊሑ ይዝረብ እዚ ድማ ምስ ምምጻእ መግዛእቲ እንግሊዝ ናብቲ ሃገር ዝተኣታተወ እዩ ቀጠር መን ምዃናን ዘይፈልጡ መንነታ ንምርኣይ ነቲ ንዓለም ሙሉእ ብፍቕሩ ዘንበርከኸ ኩዕሶ እግሪ ከም ቀንዲ መሳርሒ ዝተጠቕመትሉ ሃገርያ ነዚ ክትገብር ዝኽኣለት ከዓ ነቲ ርእሲ ኩሉ ውድድራት ኩዕሶ እግሪ ዝኾነ ዋንጫ ዓለም ኣብ ዓመተ 2022 ከተዳልዎ ብምኽኣላ እዩ እቲ ውድድር ድማ ምስሊ ቀጠር ኣብ ዓለማዊ መድረኻት ደሚቑ ንኽሰኣል ስማ ብወርቂ ክጽሓፍን ቀሊል ዘይበሃል ኣበርክቶ ይገይሩ ኣብቲ ግዜቲ ነቲ ውድድር ንምእንጋድ ንዘውፀቶ 220 ቢልዮን ዶላር ብምርኣይ ክሰሪልዋ ዝበሉ ብዙሓት ወገናት ነይሮም እዮም ውጽኢታት ናይቲ ነቲ ውድድር ንምእንጋድ ዘካየደቶም ናይ ትሕተ ቅርጽን ካልእ ንጥፈታት ግን ክሳብ ሎሚ ኣበርክትኡ ጎልሒ ዝርአ መስመር መጓዓዝያ ባቡር ማለት ሜትሮ ዶሓ ድማ ሓደ ካብኡ እዩ እዚ ኣብ ዓመተ 2017 ዝተሃንጸ ኣዝዩ ዘመናውን ብኣዝየን ቁልጡፋትን ሰብ ኣልቦን ባቡራት ተሓጊዙ ኣገልግሎት ዝህብ መንገዲ ባቡር ክሳብ ሎሚ ኣብ መስመራት መጓዓዝያ ሃገር ልዑል ኣበርክቶ ዝገብር ዘሎ ኣገልግሎት እዩ እዚ መስመር ባቡር እዚ ልዑል ወጻኢታት ተገይሩሉ ከም ዝህነጽ ዝተገብረ ነቲ ንሓጺር ግዜ ጥራይ ዝካየድ ዋንጫ ዓለም ዝዓለመ ጥራይ ዘይኮነ ንራእይ ቀጠር 2030 ንምዕዋት ዝዓለመ እውን ነይሩ ቀጠር ብምዕባለን ትሕተ ቅርጽን ካብ ካልእ ክፋል ዓለም ኣዝያ ንቕድሚት ከይዳ ዘላ ሃገርያ ኣብ ካልኦት ሃገራት ብዙሓት ኣብያተ ትምህርቲ ዘለዎን ሃገራት በፂሕኩም ትኾኑ ኢኹም ኣብ ቀጠር ግን ቤት ትምህርቲ እውን ንባዕሉ ከተማ ኣለዎ ቀጠር ኤጁኬሽን ሲቲዮም ዝብልዎ ኣብ ከባቢ ርእሰ ከተማ እቲ ሃገር ዶሓ ድማ ይዝርከብ ብ1997 ዓመተ ምህረት ተመስሪቱ ኣብ 2003 ዓመተ ምህረት ኣገልግሎት ክህብ ዝጀመረ ኤጁኬሽን ሲቲ ናይ 12 تربعيت كيلومتر صفحات زلويو مبزحتن عبيت ናይ ዓለምና ዩኒቨርሲታት ድማ ኣብዚ ቦታ ጨንፈር ኣለወን ምምስራት ናይዛ ከተማ ቀጠር ኣብ ፍልጠት ዝተመስረተ ቁጠባ ንኽህልዋ ናይ ላዕለዋይ ደረጃ ትምህርቲ ናይ ምርምርን ኣገልግሎታት ማሕበራዊ ልምዓትን ንኽህብ ዝዓለመ መደብ ተታሒዙሉ ዘሎ ራእይ 2030 ሓደ ካብ ኣካል ናይቲ ዕላማ እዩ
أبزا كتما دما كابتيس عز تفلاليا هجرات عالم زمتو 10,000 تمهارو بسوسان حموشتن زتفلاليو بروغرامات زوهابو زتفلالي درجاتات سلوم زتفلاليو عودتات تمرتي كتاتلو قطر نزيقاتاتا ناصانا يطعنا أجلجلوت اتهب هاجريا كما مبزحتن هاجرات عالم دما اب قطر ناي منغستن ناي قلن تكالات عنا يركبا منغستاويان وهابت تكالات عنا تهاجر اب كلتين زخفلا كوربوريشن تعنا حماد زقوطاطرن شعته منغستاويان تكالات عنان اب تحتي برايمري هيلز كوربوريشن زمحدرا 27 نقطات مدبرات تعنا دما لوا اب ناي قطر تكالات زسرحو ناي وطا هاجرات سراحتنياتات دما بمجدي أسرحتم تكالات مدحن تعنا كأتوي قبا قطر زيقاتاتا وننت أوايتن كخانو التتبابع هاجرونيا 20 كلتن عدم زملأن حدار زقبرن قطراو من اسي نابيت صحفت منقست خيدو جزا خسر رحيدة لي قبل يخاليو منقست دما بسموس تمزقب جزا كمزيلا بمرققات جزا زسر حلو مريتن كابان كلمعات قطر زوسد اب ناي 35 عامت قدب جزي زخفل كاب ولد نصا زخنه 1.2 مليون ريال ناي قطر گنزب گزان خسر حلو يهبو زيغاتات گزان خسر حلو زوهابون بوتا بوصايتات منغستي ماي الكتريكن كالوت ناي مغعزيا مسالطياتاتن زتواددليو زي تمرعو مزخاون دما اتزوهابلو بوتا نكل عدمن كاب زخلعل يخل قطر بهاجرات عرب بزوح زي تفتو هاجريا اب جزي صديا عرب نناي قبصي يحوات المسلمون مدقاف بسعود عرب حبرات امارات عربن بتن محمد مرسي كاب سلطان علي وسلطان زحازه ناي حج مرحي هاجر قبصي السيسن بحماق عيني كمترأيو جروا مس إيران ندادي التوصالو بروجكت مجماران قطباوي متحبار مجباران مستور كدما قطباون وتهدراون سممعات مفتساما بعرباويان هاجرات بتدقاقامي كمتوك أسيو جيروا نمرقز إيتات نايت بسعود عربن قبط انززور عرب ليج شلل بمبال نقجت ليبانوس حويسكا اب منقوط ليبانن أمريكان اب قداي حماسن إسرائيلن كتشمقل حلافنت موسادا اب قجتات يمنن ليبيان دما نايقز رسا زتفلي مرقز بمحازا بهاجرات عربن ليج عربن نابيو زخلو قويا كمتبه اتي بالجزيرة زفلت مدبرو دما ابدو حازوخنا بمنقست قطر زونن لعل تسمعنت زلو علم لخاو ميديا او وشت او قدايات هاجرات عرب طالق اي عطلو بمبال بهاجرات عرب كمتخصص كيروايو اتي متفنان بإيسو ابكل تشحن 17 عامة مهرت سعود عرب قبطي حبرات امارات عربن بحرينن ابلع لهاجر قطر كبيد اقدا امبيرن نيرانين اتي اقدا دما ناي اير بحرن مريتن أجلجلوتات إذن هاجرات نخيت أم كساب مخلكال زبط حينيرو ولا دا دحر 4 عامتات مالت دما بكل تشحن 21 عامة مهرت اتقدا انت تلعللا اتمتفنانن جن كساب حجي مليوي هادئن انباركس كبرى تعذبتنا نلومي زدالنايو نهاجر قطر زدهسس مدب از استخطاتلكم وينيرو ابقت علي بستفلي مدب كساب نمتاكم شير لايك سبسكرايب بمبال دقفونا ندابلنا نفليكم سلام قنا علم